منهنجي زندگيء ۾ آيل ڏک ڏولاوا ۽ اڌورن خوابن جي دنيا هڪ بي رحم انسان تي ياد لکندي پنهنجون اکڙيون سانوڻ برسات جيان پسائيندي ڪجهه هيئن لکان ٿو. ته اي منهنجا پرين! اڄ مان توتي درد ڀري ڪهاڻي ڪونه لکان ها، پر هن اجڙي ويل دل هٿان مجبور ٿي پيس. تون شال سدائين پنهنجن سان آباد هجين، جنهن سان تنهنجي محبت آ، الله ڪري تون ان سان خوش هجين. پر ڏک ان ڳالهه جو اٿم، تون منهنجي محبت کي ڪاش سڃاڻي ڪونه سگهين. آئون توسان ڪيتري محبت ڪندو آهيان، اها هن نماڻي منهنجي دل کي خبر آ. پر هن نماڻي دل تي توکي ڪو به رحم ڪونه آيو. تنهنجي سورن، تنهنجي صدمن، تنهنجي ڳڻتين ۾ ئي سڙي راک ٿي وئي. توکي ته ياد هوندو، آئون توکي خوش ڏسي کلندو آهيان، تون مون کي خوش ڏسي کلندو آهين. پر افسوس سان چوڻو ٿو پئي، اها تنهنجي ساڳي محبت مون سان الائي ڇو ناهي رهي ۽ هاڻي ائين به ٿئي ٿو، آئون جڏهن تنهنجي سامهون زارو قطار روئي ڏيندو آهيان، تون ٽهڪ سجائي چوندو هئين ته يار اهو تون دور کائي وئين ۽ هاڻي آئون ڪنهن ٻئي جي ٿي ويٺي آهيان. هاڻي تنهنجي ضرورت مون کي ناهي، نه ئي وري منهنجي ضرورت توکي هوندي. هن جا اهي بي اختيار لفظ ٻڌي منهنجي زمين پيرن هيٺان ڇڏي وئي ۽ تو پنهنجو نبر بند ڪري ڇڏيو هيو. آئون سوچڻ تي مجبور ٿي ويس ته منهنجا مولا اڄ هي ڪهڙو امتحان مون تي ڏنئي، پر آئون وري به دل کي دلاسو ڏئي چوندو هان ته منهنجي نماڻي دل اڄ بيوفا جي بازار ٿي پئي آ. هن دنيا ۾ ڪا به وفا توکي ڪونه ملندي. بس ڏک ان ڳالهه جو به ٿئي ٿو جو تو منهنجي روئڻ تي ايڏا ٽهڪ ڏنا، مون ته زندگيء ۾ به ڪونه سوچيو هيو. جيئن شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو آهي ته روئڻ سانجهي رينجهي ته راتو ڏينهن روئان، پائي پانڌ ڳچيء ۾ پيرن هوند پوان، ڌرتي سڀ ڌوئان، لڙڪن ساڻ لطيف چئي. آئون اهو ئي تنهنجو عاشق، تنهنجي پيار ۾ اجڙي ويل، توکان وسري ويل، تنهنجو عاشق، قرب جو قيدي صرف وحيد علي ٻگهيو.